سلام بلوچ راج، ہر کجا ہستے وش و سلامت باتے۔ بلوچ راج، کستر مستر، پیر ورنا، نوجوان، کلیناں گوں ارزیں کہ مرچی مئے جہد سوب ءِ نیمگ ءَ روگ ءَ انت، اما فتح ءِ نیمگ ءَ روگ ءَ آں۔ دشمن مئے سرزمین ءَ، مئے آبادی ءَ را کم کنگ خواستہ ہر کجا کہ منصوبہ ارتت، آ منصوبہ آوانی کم از کم ناکام بوتہ۔ بلوچ راج ءِ مڈیانی لٹ و پل ءَ بے شک جاری داشتہ، بلے شمئے کمک ءَ گوں آ کم ترتہ۔ منی یک درخواستے اچ بلوچ راج ءَ، خدا کن آ ہمدا ڈیہا انت یا درا انت، آ ہر کجا ہستیں، وتی بلوچ راج ءِ جہد آجوئی ءِ تہا وتی بہرا مان کن۔ و بلوچ راج ءَ ہمے اوست انت کہ آ وتی انچو کہ جانی قربانی دئیگا انت، انچو کہ وتی تنگویں بچ ندر کنگا انت، پہ اے سرزمین ءِ واستہ، پہ اے قوم ءِ آؤکیں روچانی واستہ وتی نسل ءَ ندر کنگا انت۔ من کسانیں دگہ یک درخواستے کنیں کہ شما وتی سرمچاراناں مالی کمک ہم کنے کہ شمئے نزیک گوراناں کسے آڑتے دات کن، کسے اگر آئرا وتی مطابق ءَ آئرا کمکے کرت کن، ایشی ہم ضرورت انت۔ چوش نہ انت کہ بغیر اچ شما، بغیر بلوچ قوم ءِ ہواری ءَ بلوچ راجی جہد دیما پہ سوبمندی ءَ روت، سہی مشکلات پیدا باں۔ لہتیں مردم ءِ گمان ہمیش انت کہ بلوچ راجی آجوئی ہلاس بی کہ ما انگہ ای پائدہ بزوراں۔ آوان ما گوشن جنگی منافع خور۔ آ خدا کن اسمبلی ءِ تہا انت یا اسمبلی ءِ ڈنا انت۔ وختے کہ آوانی ہما ٹیکہ و ہما ممبری نہ رسیتے، گڑا کوکار کناں، کرنلانی، سیکٹر کمانڈرانی ناما گراں، پدا آوانی دپا بند کنگ ءِ واستہ کسے را سینیٹر کناں، کسے را مشیر کناں و آوانی جاگہ دگہ نوکیں مردم کاراں۔ چوش کہ شما دیست، آوشان باپ پارٹی آرت، اولیہ ہمے نام نہادیں قوم پرستاناں یا قوم فروشاناں دیما آرت۔ شما آوانا ریجیکٹ کرتے۔ پدا وتگڑیں پارٹی ٹہینتش باپ ءِ نام ءِ سرا۔ آئرا ہم شما ریجیکٹ کرتے، آئرا ہم وتی نہ کرتے۔ نون مجبوراً دگہ نیست کہ کسانیں و سستائیں سودا آ ڈرگ مافیا ءِ بزاں منشیات فروشانی و مردم کشانی یک لاٹے آرتہ کہ مرچی بلوچ ڈیھ ءِ سرا اے جنگی منافع خوراں و ایشانی عمر کم انت، سک عمرش کم انت۔ پرچا کہ ہر کجا کہ رد انقلابی طاقت باں، آ ہمے وتی گمان، غرور و تکبر ءِ تہا باں کہ امرا واجہ ءِ دست سرا انت۔ بازیں مردم، من پیشا ہم گوشتہ، دو دہک پیش ہم گوشتہ کہ آزادی ءِ اعلان ہم بہ بی، اے مردم ہنگہ چک و پداں چونیں کہ امئے واجہ اچ من ناراض بباں۔ منی راج، مرچی دنیا گندگاں، شما دنیا را باور کنائینتا کہ شما اسمبلیانی دیما شتگے، شما عدالتانی کرا شتگے، مرچی عدالتانی حال چے انت؟ اے عدالت امئے خلاف استعمال بوگا۔ اے فوج ءَ را سپورٹ کنگا۔ فوج ءِ طبیعت ءِ خلاف ءَ ہچ وڑیں فیصلہ نہ کناں۔ نوں شما گندگ ءَ کہ ایشانی سپریم کورٹ، ہائی کورٹ و آوانی ججانی حال چے انت؟ دومی اسمبلیانی ممبرانی گپ انت کہ آ قانون جوڑ کننت۔ آ ہم قانون جوڑ کننت، درائیں قانون پہ پنجاب ءِ قابض ءَ را قبضہ گیریت ءَ مضبوط کنگ ءِ واستہ ٹہیناں۔ من یک ہبرے گیش کناں کہ ہمے واجہ کار گوشنت کہ اما جمہوری طریقہ بلوچستان ءِ حق ءَ گرن۔ من واجہ نہ گوشیں، واجہ شما کجام وخت ءَ، مطلب 98 ءَ بگر تا مروچی ءَ شما چے حاصل کرتہ بغیر اچ بائینگ ءَ؟ نون دومی ایشانی کہ ریاست انت، ستون انت کہ مقننہ انت، من چوش قانون ساز انت، آ مئے خلاف ءَ قانون سازی کنگا۔ انچو کہ شما دیست کہ روکو ڈک ءِ وڑیں، مطلب ٹریلینانی، آ گوشی کہ جی پاکستان ءِ ہمے درائیں واما من دیانی، یک ہمشیں مردمے را سرا دستخط کنائینت کہ آ مردم وتی حلقہ ءَ 500 ووٹ کیت، آ ہم نمائندہ بو۔ انچو کہ انگریزانی واسطہ کسے کہ کار کرت، آئرا نواب ءِ خطاب داتن۔ مروچی پاکستان کہ فوج ہما انگریز ءِ جوڑ کرتگینے و ہما انگریزی پالیسیانی سرا کار کنگا انت، سامراجی، آ مروچی ہمے کار کنوکناں تمغہ جرات، ستارہ امتیاز، ہمے وڑیں دئیگا انت۔ تو حیران بئے کہ ہما مردم کہ نوابی ءِ سرا پہر بنداں، ہما مردم ستارہ امتیاز و ستارہ جرات گرگا ہم۔ نواباں دگہ نہ کرتا، آ انگریزانی پائدگی ءِ فائدہ ءِ واسطہ انگریزی پوج ءِ کمک کرتا، آوانا نواب ءِ ٹائٹل داتا، آوانا میراث داتا، آوانا جاگہ داتا، آوانا مزن مزن زمین داتا۔ مروچی مئے مخلوق ءَ را ستارہ امتیاز دئیگا انت، ہما کہ سرکار ءِ واسطہ شریں کار کنگا انت، ہما کہ بہا بوگا انت۔ تو وت حیران بئے کہ بلوچ، عام بلوچے شری ءَ ہورتی ءِ سرا پسوچی کہ جی اے جنگ ءِ تہا بلوچ ءِ شپانک، بلوچ ءِ بزگر، بلوچ ءِ ورنا، وانندگل، تاجر، ٹرانسپورٹر، بگرے ہر مکتب ءِ فکر ءِ مردمانی ہون ءُ ہئے دوئین ہواراں۔ او بلوچ سرزمین مئے ماتیں گلزمینے کہ ایشی سودا ءَ پہ چونیں چونیں پندل سازان۔ من گوشیں کسے کہ ایشانی ستارہ ءِ جرات و ہمے سرٹیفکیٹ ءَ گیت وفاداری ءِ، باید انت بلوچ آئرا ملامت بکناں۔ او صد سلام انت بلوچ راج ءَ را کہ اے الیکشن ءَ نام نہادیں تیوگیں کہ ہمے اسمبلی والایاں درائینانا بلوچ قوم ریجیکٹ کو۔